ھازىر مۇشۇ شىۋېتسىيەگە كەپ ياشاۋاتقىنىمىزغا 32 يىل بولدى دېسەك بولىدۇ. چۈنكى 32 يىل ئالدىن شىۋېتسىيە زېمىنىگە، تۇپرىقىغا ئەڭ بىرىنچى كەلگەن ئۇيغۇر ئائىلىسى، بىزنىڭ ھۆرمەتلىك ئۇيغۇرلارنىڭ، شىۋېتسىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ بېشىمىزنىڭ تاجىسى پەرخ ئەپەندىمنىڭ ئائىلىسى. شۇنداقلا 32 يىل ئالدىن بالىلىرى بىلەن، ئائىلىسى بىلەن بىللە شىۋېتسىيەدە شەرقىي تۈركىستان مەدەنىيەت مەركىزىنى قۇرغان ۋە بۈگۈنگىچە پۈتۈن ئۇيغۇرنىڭ مىللىي ۋە سىياسىي پائالىيەتلىرىدە ئاكتىپ ئىشتىراك قىلىۋاتىدۇ. ھۆرمەتلىك پەرخ ئەپەندىنى تەبرىك سۆزىگە تەكلىپ قىلساق. مەرھەمەت، پەرخ ئەپەندى. خوش كەلدىڭىز. نورۇز بايرىمىڭىز مۇبارەك بولسۇن. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. نورۇزۇڭلار مۇبارەك بولسۇن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مېھمانلار. نورۇزۇڭلار مۇبارەك بولسۇن. بۈگۈن شىۋېتسىيەدە ناھايىتى چوڭ بايرام. نورۇز دېگەن سۆز بۇ پەقەت نورۇز بىلەن چەكلىنىپ قالمايدۇ. نورۇز دېگەن سۆز پۈتۈن جامائىتىمىزنىڭ بىرلىكى دېگەن سۆز. بىزنىڭ مەدەنىيىتىمىز دېگەن سۆز نورۇز. ناھايىتى چوڭ، بۇ نورۇز بىلەن چەكلىنىپ قالىدىغان بىر نەرسە ئەمەس. شۇنىڭغا ھەر بىرىڭلارنىڭ مەشۇ يەردىكى ئولتۇرغانلارنىڭ ھەممىسىگە شۇ نورۇز مۇناسىۋىتى بىلەن ئۆيۈڭلارغا بەخت تىلەيمەن، تېنىڭلارغا سالامەتلىك تىلەيمەن. مۇشۇ پۈتۈن بىز بىرىنچى نورۇزنى قىلغان ۋاقتىمىزدا 98-يىل بولغان، ئەركىن ئەپەندى ئولتۇرۇپ ما يەردە، شۇلارنىڭ بىزگە باشچىلىق قىلغانلارنىڭ بىرسى، بۇ ئەركىن ئەپەندىنى بىز بۇ نورۇزنىڭ باشلىرىدىن بىرى بولۇپ، مۇشۇ پۈتۈن شېف پوۋېر بولۇپ، بىز خىزمەت قىلغان 98-يىلى رىنكېبىدىكى چوڭ زالدا، 98-يىلى. قانچىلىك ئادەملەر كەلدى شۇ ۋاقىتتا ئېسىڭلاردا؟ مېنىڭ مانا شۇنداق ئادەملەرنى كۆرگۈم بار ئىدى بۈگۈن. لېكىن بۇنداق ئادەملەرنى كۆرەلمىدىم، لېكىن شۇ ئادەملەرنى كۆرىمىز بىز يەنە. شۇ ئادەملەر ھەممىسى قايتىپ كېلىدۇ. بۇنىڭدىن نەچچە نەچچە قوشۇپ، چوڭ-چوڭ زاللاردا كېلەچەكتە نورۇزىمىزنى ئۆتكۈزىمىز، مەدەنىيەت كېچىلىكىمىزنى ئۆتكۈزىمىز. بۈگۈن ناھايىتى چوڭ ئىش بولدى بۇ شىۋېتسىيەدە. مۇشۇ نورۇزنى تەشكىللەپ، مۇشۇنى ئەمەلگە ئاشۇرۇپ قىلغان ھەممىڭلارغا، ھەممىڭلارغا بىر-بىردىن رەھمەت ئېيتىمەن. رەھمەت سىلەرگە. لېكىن مۇشۇنداقلا بىزنىڭ يۈرىكىمىز قان ھازىر. لېكىن شۇنىڭغا قارىماستىن تۇرۇپ، بىزنىڭ مەدەنىيىتىمىزنى قانداق بىز ئۇنتۇالايمىز؟ بىز مەدەنىيىتىمىزنى ئۇنتۇساق، بىز بىزنىڭ خەلقىمىزنى ئۇنتۇغان بولىمىز. بىزنىڭ مەدەنىيىتىمىزنى يوقاتسا، بىزنىڭ دۈشمەنلىرىمىز خۇرسەن بولغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز سىياسەتتىمۇ بار، مەدەنىيەتتىمۇ بار بولۇشىمىز كېرەك. ھەممە يەردە، قەيەردە ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىمىز بار، قەيەردە سىياسىتىمىز بار، قەيەردە ئۆزىمىزنىڭ ۋەتىنىمىز بار، شۇنىڭ داۋاسىدا بىز تۇرۇشىمىز كېرەك. شۇ ۋاقىتتا بىز بىر خەلق بولۇپ ئۆزىمىزنىڭ داۋاسىغا ئىگە بولالايمىز. بۈگۈنكى شارائىتتا، مانا شۇنداق چىرايلىق كۈنلەردە، مۇشۇنداق ئۆتكۈزگەن مۇنداقلاردا بىزنىڭ مەدەنىيىتىمىز ساقلىنىپ قېلىشى كېرەك. بىزنىڭ مەدەنىيىتىمىز، ئۇيغۇر خەلقى دۇنيانىڭ مەدەنىيىتىگە چوڭ ھەسسە قوشقان بىر مىللەت. ئۇيغۇر خەلقى دۇنيانىڭ مەدەنىيىتىگە قايسى بىر ساھەدە قوشماپتۇ؟ سازدىمۇ ياكى مۇقامدىمۇ ياكى تائاملاردىمۇ؟ مانا شۇنداق چىرايلىق، مەسىلەن، ئولتۇرۇپتۇ مەشەدە. پۈتۈن دۇنيانىڭ مەدەنىيىتىگە، پۈتۈن دۇنيانىڭ مۇشۇ ھازىرقى شارائىتتا قوشقان مۇشۇ بولۇۋاتقان مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسىگە ئۇيغۇر خەلقىنىڭ قوشقان ھەسسىسى ناھايىتى چوڭ. لېكىن بىز ئۆزىمىز كەمتەر خەلق بولغىنىمىز ئۈچۈن ھېچ ۋاقىتتا بىز ماختىنىپ ئولتۇرمايمىز بۇنى. ئەمما ئۆزىمىزنىڭ، بىزمۇ ئۇيغۇر سۈپىتىدە دۇنياغا چوڭ ھەسسە قوشقان مىللەت بىز. شۇڭا ھازىرقى كۈندە ئەمدى نېمە دەيمىز؟ بۈگۈنكى كۈنلەر ناھايىتى ئېغىر كۈنلەر كېلىۋاتىدۇ بېشىمىزغا، لېكىن بېشىمىزدىن ئۆتۈپ كېتىدۇ. ھەممىمىز بىرلىشىپ، ماشۇنداق ئىشلارنى تېز-تېز، چاققان-چاققان كېلىپ تۇرۇپ، ماشۇنداق ياخشى بىر بىزنىڭ مۇنداق ياشلىرىمىز مۇشۇ باشتا تۇرۇپ، بىزنى تەشكىللەپ تۇتسا، بىز ئەلۋەتتە بۇنىڭدىن كېيىنكى ۋاقىتلاردا مەشەدىن ئىككى ھەسسە، ئۈچ ھەسسە ئادەملەرنى كۆرۈپ، ئاشۇلارنى بىللە قوشۇپ، مەسىلەن، ئولتۇرساق، شۇنىڭغا مەن خۇرسەن بولاتتىم. ۋە شۇنىڭ ئۈچۈن ھەممە ئىشنى قىلىمىز. شۇنىڭغا يەنە بىر قېتىم ھەممىڭلارغا بەخت تىلەيمەن. ياخشى كۈنلەر بولسۇن. ھەر تۈرلۈك ئاغرىقلاردىن ئۇزاق بولۇڭلار. ھەممىڭلارغا قانداق نىيىتىڭلار بولسا، شۇنىڭغا يېتىشىگە مەن ئۆزۈم ئارزۇ قىلىمەن ۋە ھەممىڭلارنى يەنە بىر قېتىم نورۇز بىلەن تەبرىكلەپ، ئۆزۈمنىڭ سۆزۈمنى تامام قىلىمەن. رەھمەت سىلەرگە.